مدنيء جو نصيبن ۾ لکيل آ، ٿورو ٿيل آ. هٿ مٿي ڪري چئو سبحان الله. ڪير توهان ۽ اسان کان پڇندو آ ته ميلاد ڪاٿي لکيل آ، ڇو خرچ ٿا ڪيو، پر توهان انهن کي وڌيڪ ڪجهه به نه ٻڌايو. هي لائين پڙهي انهن کي عشق واري لائين ٻڌايو. توهان لکيل جي ڳالهه ٿا چئو، ميلاد ڪٿي لکيل آ؟ چئي ٿو ميلاد مدنيء جو نصيبن ۾ لکيل آ، ٿورو ٿيل آ. احسان ڀايون ٿا، گڏجي ملهايون ٿا، احسان ڀايون ٿا، گڏجي ملهايون ٿا. ڏسو چهرا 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 ته چهرا مهڪن مرڪن ٿا ميلادن جا. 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 سائين نقشا مٽجي ويا هن ڳوٺن شهرن جا. نقشا مٽجي ويا هن ڳوٺن شهرن جا. نقشا مٽجي ويا هن ڳوٺن شهرن جا. ڍنڍڙا لڳل گلڙا ڇٽل. ڍنڍڙا لڳل گلڙا ڇٽل خوشبو کنڊيل آ، ٿورو ٿيل آ، احسان ڀايون ٿا. احسان ڀايون ٿا، گڏجي ملهايون ٿا. سرڪار جي آمد مرحبا. ائين نه ائين نه ٿڪل مرحبا آهي سائين. موري وڃي اها ڳالهه ڪنداسين. اهي هٿڙا اهي سپاهي ڪنهن جي صدقي مليا آهن سائين؟ ٿورو ٿورو ڳالهايو ڪنهن جي صدقي مليا آهن؟ محبوب مديني واري جي صدقي. ٻچا جيڪي مليا ڪنهن جي صدقي مليا؟ جيڪو کاڌو آهي جيڪو کائينداسين جيڪو الله پاڪ ڏيندو ڪنهن جي صدقي ملندو؟ پوء ايتري بي وفائي نه ڪر هٿڙا مٿي ڪري مرحبا جو جواب. دنيا وارا دنيا جي وڏيرن جي لاء ايم پي ايم اين جي لاء رڳو پاسي هوندا آهن ڪيئن وڏا وڏا نعرا هڻندا آهن. اڄ اسان ڪنهن جي محفل ۾ ويٺا آهيون جو مديني واري مير جي هٿ مٿي ڪري سرڪار جي آمد مرحبا. هٿڙا مٿي ڪري سرڪار جي آمد مرحبا. ٿورا اونچا بولو مرحبا. سب مل ڪر بولو مرحبا. مرحبا يا مصطفيٰ مرحبا يا مصطفيٰ. قيامت جي ڏهاڙي اڄ هٿڙا مٿي ڪري مرحبا مرحبا ٿو ڪرين. خدا جو قسم آ قيامت جو ڏهاڙو ٿيندو انسان جي زبان ڳالهائڻ ختم ٿي ويندو انسان جا عضوا ڳالهائيندا ڇا ڳالهائيندا منهنجا مولا اڄ فهد علي جي گهر ۾ تنهنجي محبوب جي ذڪر جي محفل.